اميد آهي ته مان ڪچهريون ٺيڪ ٺاڪ ڪري سگهي هوندس. ڪجهه نه ڪجهه مان به سکي هوندس، ڪجهه مون پرايو هوندو، ڪجهه شيون ضرور رهجي به ويون هونديون. ائين ٿيندو آهي ڪڏهن ڪڏهن. ڇو ته جڏهن ها ڇو ته جڏهن ٽي ٽي ماڻهو ۽ ٽي ئي وڏا ماڻهو. سر مان به ڪچهري جي مور آهيان، هيڏانهن اشارا ڪندا آهن پورو ٿيو ٽائيم پوء مان چوندي آهيان هڪڙو منٽ. اڃا وڏيرن ۽ پيرن ۽ سردارن سيدن جي خلاف ڳالهايو سر ان ڪري ته مون کي هن ڪرسي تي ويهڻو آهي اڃا ڪجهه وقت. ٺيڪ آهي سو ان ڪري الاهي شيون رهجي ويون. مون کي خبر آهي مان اها ڄاڻ رکان ٿي پر ڏاڍو سٺو لڳو توهان سان ملي ڪري خوشي ٿي مون کي توهان سنمان ڏنو آهي توهان اسان وٽ آيا آهيو اهي محبتون آهن شيخ صاحب توهان جون به جو توهان ڪوآرڊينيشن ڪري اسان سڀني کي جوڙيو آهي مهرباني پريان هڪڙو ٻيو ماڻهو به ويٺل آهي نالو ڪونه کڻندس ڇو ته ان کي هتي جڏهن مان گهرائيندس تڏهن مان ان جو نالو کڻندس 40 50 ڀيرا مان انهن کي ڪالز ڪيون ته اسان جي پروگرام ۾ اچو پر سائين جن نه ڪئي. سليماني ٽوپي پائي نه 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 ها ها سليماني ٽوپي ٻي ٽوپي الائي ڪهڙيون ڪهڙيون ٽوپيون سائينء پارايون به پاتيون به سائين کي گهرائينداسين ۽ ويٺل سامهون ئي آهي پر نالو اڄ ڪونه کڻندس ٺيڪ آهي سو اچون ٿا موڪلاڻي تي ته ڪم جي ڳالهه اها آهي تعليم گهڻو ڪجهه آهي پر تعليم سڀ ڪجهه به ناهي شعور اهم آهي. شعور جڏهن توهان وٽ هوندو اهو ملندو آهي توهان کان گهر کان، امڙ کان. امڙ توهان جي امڙ جي جيڪا هنج آهي نه اها ئي پهريون درسگاهه آهي. سڀني کان توهان ٻڌو هوندو پراڻو جملو ته آهي پر ڏاڍو ڪارائتو آهي. امڙ جي هنج جيڪا آهي نه اها پهرين درسگاهه آهي اتان ئي سکون ٿا. سکي ڪري اڳيان وڌون ٿا. سمجهو، سوچيو، طئي ڪيو مون کي ڇا ڪرڻو آهي. پڙهو، ڪڙهو، پچو، پچي راس ٿيو هر شعبي ۾ جنهن ۾ به اچڻ ٿا چاهيو. جڏهن توهان اهي سڀ توهان ۾ ڪوالٽيز هونديون ته مجال ناهي ڪير توهان کي ڌڪو ڏئي سگهي. دڳ ٺاهي وٺندو. زندگيء ۾ ڪوشش ڪيو، هيڏا پيا کلائن مون کي. اڇا زندگيء ۾ ڪوشش ڪيو ته گهاٽو وڻ ٿيو. نٽهڻ اس ۾ ڪير به گذري نه، ان گهاٽي وڻ هيٺان ڪو ويهي نه، جيڪا دعا ڏيندو نه، اها لڳندي توهان کي، جنهن اهو ٻوٽو پوکيو هوندو ۽ تڏهن وڃي اهو گهاٽو وڻ ٿيو هوندو. اهو وڻ ٿيڻ جي ڪوشش ڪيو. ۽ اهو وڻ تڏهن ٿيندو جڏهن توهان جو ڪردار، توهان جي نيت، توهان جو عمل سهڻو هوندو. تڏهن ئي توهان سهڻا فرد ٿي سگهو ٿا، سهڻا انسان ٿي سگهو ٿا ۽ اکيون سهڻيون رکو. جڏهن اکيون سهڻيون هونديون نظارا پاڻ ئي سهڻا لڳندا. ان ۾ سڀ ڪجهه اٿو سمجهي وڃجو ٺيڪ آ. ها ها ختم ٿي گيا. اوڪي انشاء الله وري ٿينداسين گڏ ڏيو موڪلاڻي سدائين گڏ.